سلامت عنا بلنا بيتساب دقول زينا نزي ساعات زدالنا يوم زيناتات حزنا لكم قريبنا لنا مس دقول زينا سنة يتصانحيتك خنا لكم بممناي نفتي بفلما زحزنايو زينا زعلات كناس قراكم World Vision Ethiopia Tigray have وردا 7 درتان 25 አካል ጉዳት ህጻናት ተንቀሳቀሱ ወንበር ዊልቸር ሓገዚቦ አቲሎም استسالت ሓገዝ ዓለም ለኸ መዓልት ጉዳት አካል ምኽንያት በመግባር ንጉዳት አካል ሓቆፋይ ማሕበረሰብ በምህናጽ ንዝሓሸ ማሕበረሰብ ለውጥ ዝዓለመ ምዃኑ አትሕባበርቲ World Vision Ethiopia ገሊጾም أفتي سنة سرعة ركب كم تجلس ب374 شحن 725 بر تجازو 25 تنكس عصوم بر ويلشر 25 قداتا كالهزانات حاجز تهاون تخون توم هزانات نيخم مهارو محبراوي وتوم كرا قدن سرح كسالوتون حاجز مخانو تحبيرون تي حاجز مستحرقان تنزاتر نشتي كم زخونن يخونن بر زي سنة تكبار تخطيلوم كالوتا كالات كسر حلو زلعال مخانو تجليزوم World Vision أبتو وردان العلي 13 عامتات هزانات ماخل غيرو أب حرشال لمعات محفراو قدياتن بفلاي دما ب24 طابياتات مقبي بمعدال صفحتي سرحتي كم زسالت أتزخاخيرون بسنك جنوسايداو كوينات تግራይ ዝበጽሐ ጸገም ብዙሕኩም ዝኾነ ዝተገለጸን ትኸውን እቲ ኩናት ስዒቡ ዝተፈጠረ ጸገም ንምፍታሕ ብወርልድ ቪዥን ዝተጀመረ ሓገዝ ድማ ተጠናኺሩ ክቕጽል ከም ዝግባእ ነበርቲ ተኸባቢ ገሊጾም እቲ ሓገዝ ዝረኸቡ ህጻናትን ወለድን ብወገኖም ቅድሚ ሕዚ ናብ ቤት ትምህርቲ ብኢዶም እናተፈሓኹ ወይ እናተሓዘሉ ይኸዱ ከም ዝነበሩን እዚ ድማ ካልኦት ወሳኺ መቑሰልቲ ኢድን ሸኽሚ ስድራን ካብ ምዃን ሓሊፉ ብተደጋጋሚ ተስፋ ዝቖርጹሉ ግዜ كم زنابرا قليصهم حزقن بزرخبوا حاجز ويلشر أبي هوتهم حاجزاي وجن كم زلون كاب محساب حليفهم نغز عليه هوتهم بروح تسفاك سنكو كبيد الشيخ مهوت نكك على لولمن بتمرتي نفعات نكخنو زلعل بمخانو World Vision زقابرو سناي تكبر موساي قبويلهم بجبنا قتلت نستمرون مبرهتو تفعتني بلعل السبعة تخصاصي ناي قطعة وصانا معرف تلوات قصر تبعيبون ما خلا بيت فرزوا مغلا 20 حدا تقمتي كل تشناصر شمونتن عامه مرس هبزو على مغابايا ابلعلي تخصاص بلاي صقاي ناي تفعتني تفرد مهاوي ذكر تخصاصي ناي قطعة مغلا لمرداتات هلو نسلازبله نتوم مرداتات نكقرب نلوم 26 حدار كل تشناصر شمونتن عامه مرت توسخو قصر هيبو زنبرو كان تخونه تخصاصي نتوم مرداتات كقرب كم زي كاله افتنا يلوم مغابايا فليطيو عقاب حق بوغنو تخصاص بلاي صقاي علو نزلوم ناي قطعة مغلالي مرداتات كقرب بزي مخالو تبيت فردي ناي قطعة وسانه نكم حلالف حاتيتو ما خلا بيت فرزوا مغله ناي يمان صقام حسابات بمدماص بجبن قتلت نست ميرون مبرهتو طفاتنيا بلعلي زبولو تخصاصي بلاي صقاي ناي قطعة وسانه نمهاب نكلت تحساسي كلت شناصر شمونتن عامه مرت قصره كم زلوم تحبرهم زيناتات دقول زينا النغزل يوم فتوات تختاتلتي 4 قلفي أبلات حبريتان الدحننة نسليا فيدرال كمز تغطل تقليزهم منقستي بلصقنا مس فانو سممعنة سلام فسيما بزبلو لزلوان حيلتات فانو 4 أبلات سليا سراوش إثيوبيا كمز غطل حبيرون فانو مستيمول بملو عقم حيل مدرن حيل أيرن زسلف سرعات بلصقنا قديمو عاوتنا مزقبة كم زركب دحري مقلاس قندني حبريتان دحننة أبلات يوم زبلوم حلفت سليا بزو سدو سقمتي كم زقن طلفليتون كرمي قرب معالتات بوردا رايا قبون زوا السمين ولن وان حلافي سليا زنبرو ايت صقاو درب بيزتبحاله مسع عجبتو بحيلتات فانو كم زتقتل زذكريو اتوم هبه وردا رايا قبون كالوتي كبابتات زبان ناتنقساقسو دغفت فانو يوم ناب فانو استصنبرو سدراويت اللوم ني بارتي بلصقنا يدغفونا بزتفلاله اخباتات كاب منغست زورد ممرحتات نغفيهم بمبال نصحات ببزح يأسرون يقاتلون زنبرو 4 سللتي سقمت وسيد الله خيلهم ازوم أبلات حبريتان الدحننة سليان نصحان ببزحي كاب مقتالهم مسارهم بتوسخي أب اوان وق متكوستي درون مدفعين مورتارن كمون كالو تكبر تطوار بمخوان ان نصحان نعنو الزدارو مخوانهم حيلتات فانو مقاليزهم
ምክትል ሚኒስተር ሰላም ኢትዮጵያ 7 ዓመት ማሰርት ተፈሪድዎም ነበር። ምክትል ሚኒስተር ሰላምን አባል ባይቶ ምክሪ ክልል ኦሮሚያን ዝኾኑ አይተ ታየ ደንዳአ ብዝተኸሰሱሉን ክሲ በደለኛ ተባሂሎም 7 ዓመትን 2 ወርሕን ማሰርት ተፈሪድዎም። አይተ ታየ ሎም ዓርብ ሕዳር 26 2018 ዓመተ ምህረት ኣብ ልደታ ምድብ መገባያ ቀዳማይ ብዝወዓለ ናይ ፌደራል ላዕለዋይ ቤት ፍርዲ መገባያ ሕጋውነት ዘይብሉ ኣጽዋር ሒዞም ብምርካቦም በደለኛ ዝተባሃሉሉ ጉዳይ መቅጻዕቲ ተበይንሎም። እቶም ላዕለዋይ ሰበስልጣን መንግስትን አባል ባይቶ ክልልን ዝነበሩ አይተ ታየ ሕገወጥ ወታደራዊ ኣጽዋር ሒዞም ብምርካብ ከምኡውን ፍቃድ ዘይብሎም ኣብ ገዞም ሓንቲ ተዓጻፊት ክላሽንኮቭ ብረት ምስ ሱሳ ጣያይታ ተረኺባ ብዝብል ክሲ ቀሪብሎም ነይሩ። ጠበቃ አይተ ታየ ብዝሃቦ ሓሳብ 3 ናይ ምክልኻል መሰኻኸር ክስምዑ ይግባእ ከም ዝነበሩን ንሳቶም ግን ከም ዘይተሰምዑ ምትራፎም ገሊጾም ንውሳነ ቤት ፍርዲ ነኽብሮ ኢና እንተኾነ ግን ቅሬታታት ኣለውና ክብል እውን እቲ ጠበቃ ገሊጹሎም። ዓቃቤ ሕግን ተኸሳሲ አይተ ታየ ደንዳአን ካብ ገዝኦም ብዝተረኸበ ሕገወጥ ኣጽዋር ንዝቐረበ ክሲ ክከራኸሩ ጸኒሖም ኣብቲ ክርክር እዋን ድማ ዓቃቤ ሕጊ 2 ምስክር ኣቕሪቡ መስኪሩ እዩ። አይተ ታየ ምክትል ኮሚሽነር ፖሊስ ፌደራል ዝነበሩ መላኩ ፈንታ ካብ ስርሖም ከም ዝለቐቑ ብምጥቃስ ስጋት ድሕንነት ስለ ዘለዎ ኣጽዋር ክወሃቦም ምሕታቶም ንቤት ፍርዲ ገሊጾም። እቲ ኮሚሽነር ድማ ኣጽዋር ይወሃበን ዝብል ሓሳቦም ናብ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ደብዳቤ ክጽሕፉ ከም ዝነገሮም ኣረድዮም። ድሕሪኡ ድማ ኣብቲ እዋን ሚኒስተር ሰላም ዝነበሩ ሕዚ ኣብ ኣሜሪካ ኣምባሳደር ኢትዮጵያ ዝኾኑን አይተ ብናልፍ አንዱዓለም ደብዳቤ ክጽሓፈሎም ምሕታቶም ንችሎታ ኣረድዮም። እንተኾነ ግን ደብዳቤ ካብ ምጽሓፍ በቃሊ ሓይሽ ተባሂሉ ዝደለይዎ ወታደራዊ ኣጽዋር ክዕጠቑ ኣብ ስምምዕ ከም ዝበጽሑ ተዛሪቦም። ድሕሪዚ አይተ ታየ ብመሰረት ዝተዋህቦም ሓበሬታ ነቲ ብረት ከም ዝወሰድዎን እቶም ሚኒስተር ሰላም ኣብ ትሕቲ ቀይዲ ኣብ ዝወዓልሉ ድማ ብዝተገበረ ተፍትሽ እቲ ዘይሕጋዊ ዝተባሃለ ብረት ከም ዝተረኸበን ገበነኛ ተባሂሎም 7 ዓመትን ኣዋርሕን ከም ዝተበየነሎም ተገሊጾም። መንግስቲ ኤርትራ ን18 ዓመታት ዝኣሰሮም ዜጋታት ፈቲሑ። መንግስቲ ኤርትራ ንኣስታት 18 ዓመታት ኣብ ወታደራዊ ቤት ማእሰርቲ ማይስርዋ ተኣሲሮም ዝጸንሑ 13 ሰባት ከም ዝፈትሐ መቕረቢ እሱራት ንቢቢሲ ሓቢሮም። እዞም ነጋዶ ኣባላት ፖሊስ ሞያውን ዝርከብዎም እሱራት ትማሊ ናብ ስድራ ቤቶም ተጸምቢሮም ኣለዉ። እዞም እሱራት ንጉዳይ 2 ነጋዶ ሲዒቡ ኣብ ልዕሊ ሓላፊ ውሽጣዊ ጸጥታ ኤርትራ ኮሎኔል ስምዖን ገብረ ድንግል ፈተና ቅትለት ድሕሪ ምፍጻሙ ካብ ጥቅምቲ 2007 ኣቆጻጽራ ኣውሮፓውያናት ሒዞም ኣብቲ ቤት ማእሰርቲ ዝጸንሑ ምዃኖም ሓደ ስሙ ክጥቀስ ዘይደልየ ንብርክ ዝበሉ ዓመታት ኣብ ማይስርዋ ተኣሲሩ ዝነበረ ሓቢሮም። ምስቲ ጉዳይ ብዝተተሓሓዘ ልዕሊ 30 ሰባት ዝግመቱ ተኣሲሮም ምንባሮም ከም ሃለቃ በርሀ በዓል ዲያቆብ ድሓር ዝዓረፈ ዝኣመሰሉ በብዋኑ ክፍትሑን ከለዉ 20 ሰባት ግን ክሳብ ሕዚ ኣብ ትሕቲ ጽኑዕ ቀይዲ ከም ዝጸንሑ ወሲኹ ይገልጽ። ኦሎምፒያዊ ተቀዳዳማይ ብሽክሌታ ዝነበረ ነጋዳይ ዘርአጋበር ገብረ ህይወት ፍሉጣት ነጋዶ ተስፋ ዓለም መንግስቲ ኣብን በኹረ መብራህቱን ከምውን 2 ሕዋት ኢንጂነር ዳዊት ሃብተ ማርያምን ደሞተራ ማቴዎስ ሃብተ ማርያምን ይርከብዎም። በተወሳኺ 6 ኣባላት ፖሊስ ኤርትራ ሓላፊ ምክልኻል ገበን ዝነበረ ኮሎኔል ኣስመሮም ገብረ ወልድ፣ ሓላፊ ወንጀል ምርመራ ዝነበረ ኮሎኔል ጎይቶኦም ገብረ ስላሴ ወዲ በኺት፣ ሓላፊ ፋይናንስን ምምሕዳርን ዝነበረ ኮሎኔል ሰሎሞን ብርሃን፣ ሓላፊ ምክትታል ሰርቬላንስ ዝነበረ ሜጀር ፍረዝጊ ሃብተዝጊ፣ ሓላፊ ምክትታል ዕጸፋርስን ተመሳሳልቲ ጉዳያትን ዝነበረ ካፒቴን ተክየ ገብረ ህይወት፣ ላዕለዎት መርመርቲ ሌተናል ኮሎኔል ኢሳያስ ዮሴፍን ሜጀር ጀነራል ተስፋ ልደት እያሱን እዮም። እቶም ኣብ ውሽጢ እቲ ቤት ማእሰርቲ ብጽኑዕ ተኣሲሮም ዘለዉ 7 ሰባት ግን ገና ከም ዘይተፈትሑ ይግለጽ ኣሎ። ኣምኒስቲ ኢንተርናሽናል ከም ዓዲ ኣቤቱን ማይስርዋን ዝኣመሰሉ ኣብያተ ማእሰርቲ እሱራት ብዘይኹል ማይን ጥዕናዊ ውሕስነትን ብኣሰቃቂ ኩነታት ከም ዝተተሓዙ ገሊጹ ነይሩ። ፍሉይ ወኪል ሕቡራት ሃገራት ኣብ ጉዳያት ሰብኣዊ መሰላት ኤርትራ ብ16 ሰነ ኣብ ጀነቫ ብዘቕረቦ ጸብጻብ ኩነታት ኤርትራ ከም ዘይተመሓየሸ ኣብርሂቡ። እዞም ዝተፈትሑ 13 እሱራት ኣብቲ ቤት ማእሰርቲ ኣብ ዝጸንሑለን 18 ዓመታት ዋላ ሓደ መዓልቲ ናብ ቤት ፍርዲ ቀሪቦም ከም ዘይፈልጡ ይግለጽ። ገለ ካብኦም ሕማማት ሽኮር፣ ልቢ፣ ጸቕጢ ደም፣ ናይ ዓይኒ ጸገምን ስንክልናን ናይ ገድልን ዝነበሮም ኮይኖም ብዙሕ ስቃይ ከም ዘሕለፉ ቢቢሲ ዘዘራረባ ኣብ ኣውሮፓ ትርከብ ምእተኣስርቶም ነበር ሓቢሮም።
بشحن 998 ኩናት ኢትዮ ኤርትራ ድሕሪ ምውልዑ ናብ ሃገራዊ ኣገልግሎት ዘይከዱ ካብ ኣሃዱታቶም ዝተመለሱን ካልኦትን ምግፋፍ ጀሚሩ ከም ዓዲ ኣቤቱ ኣብ ዝኣመሰላ ቦታታት ዝነበረ ንትካላት ኮነ ካልእ መዓላታት ተባሂሉ ዝተሰርሐ ህንጻታትን በዚንጎታት ብምርቃዕን ከም ኣብያተ ማእሰርቲ ከገልግል ጀሚሩ እዛ ሓንቲ ካብ ዓድታት ደቂ ተሸም ዝኾነት ዓዲ ኣቤቱ ድማ حلف تاريخ النحاسسة كما بوتا ماسرتي أبا ملا إرترا كتفلت الجميرة دحري وعل الجرس أبا منقول علوت حلفت منقسن حزباو قنبار ديمقراسن فتحن مكفف على نقوانيفو عسر تسلسته كابوم أبا كلتا شحن حادن أقوط أزرع أوروباوين أبا بيت ماسرتي توسيدهم الزازي زواسر رحيت كلتا زنبرة جنرال فيليبوس والد يوهانس كابا برانتو نابا سمرا مستغيرة اتوم أبيات ماسرتي زيادة كم زسفحون زخررن وسيخي قلز زعزازي دحرو حلقة ستاف حيلتات مكل خال إرترا ولا كان تخنا ازوم أبيات مأسرتي قنا أبا تحتيو كم زركابو من جتات BBC يحبرو عندي كتما دواوي دارفور زخونت كتما بابونا سابت تحت حيلتات قلطفا ودقف كم ذات والتقليصون بجنرال محمد حمدان داغالو زمرحو سراوي تاريسيف نزا كتما مستغوزات صارو بحاقوس بزتكوس وطيت حموشت سلموين سبات كم زموتي قلزالو دارفور 24 زبها الميديا كم زصبصبو اب كتما نيالا السودان بحاقوس بزتكوس طيت حموشت سلموين سبات كم زموتو قليصلو أبتي معلتي تيا كتما بابانوس بحالتات الأخفلي أتقعي RSF كم تتحزو مس تسمع أب كتما نيالا عبي حقوس تفاطيرونيرو كوين شعو ناب حزن كم تغير تقليزون نبرتي كتما نيالا ندقفت حالتات RSF بحقوس ناب سماي تخصك خافتون كلو انتو حد حموش تسلمون سبات كم زموتون بزحات كالو تدما بمغسالم أب هسبيتال حكم كم زلون هتي ميدا فليتون أب السودان كم زعين تكبار مفصامو الزين مرتا غزي ايكونن قدم حزي حيلتا تاريسيف كتما الفاشر كحزون كلو ابا كتما نيالا بتمساسالي بحقوس بزتتكوس تخصي قطرم زي تغلص سلمان سبات كم زموتون كم زغسلون صبصبات يحبرم كتما نيالا مري حيلتا تاريسيف زخون ليتنال جنرال حمدان داغالو نز مسرتو مسغاغر منغستي قندي ختما مخانا تفلت امبارك سفتوات تخطاتلتي مدب دغول زينا نزي ساعات زدالونا يوم زيناتات نزي يوم كتكتاتلوم زصنح خمي مسلو نيروم ابا قصالي بخلوت زعباتات كساب نراقب سسناي نعخم السلام